اڙي سائين ته ستو پيو آ. سائين سائين سائين. ڇا آهي؟ سائين مان توهان کي چيو پئسن جي نالي تان پئسا ڇو نه موڪليا مون ڏي. مان ماڻهو کي آسري ۾ رهايو هاڻي اهو مون کان هاڻي پئسا ٿو گهري مان ماڻهو کي توهان جي آسري تي رهايو هو هاڻي اٿ مٿي ڀلا ڪجهه ڪر نه. مرشد تون اچين ڇا؟ يار مان صبح اچان پيو توڏي پر پيٽرول پمپ بند معنيٰ گاڏي ۾ پيٽرول ڪونه هيو هاڻي ڏس مطلب ته هڪ ٿي ويو آهي پمپ کليل هوندا مطلب. پمپ ڪهڙا کليل هوندا هڪ ٿو ٿئي ٽائيم هوڏي ڏس هڪ ٿو ٿئي ٽائيم پيو هن مهل پمپ ڪهڙا کليل هوندا. ها ڀا پوء پمپ بند اٿن واقعي يار ٽائيم به گهڻو ٿي ويو آهي پوء هاڻي منهنجي ڳالهه ٻڌ هن مهل تون به وڃ مان به وڃان ٿو معنيٰ مان به سمهان ٿو تون وڃ مهل پوء الله خير ڪندو توکي صبح جو پئسا ڏيان ٿو مون کي هاڻي ننڊ پئي اچي پوء الله مالڪ آهي صحيح آهي ڀا الله حافظ. سائين جي. مون کي پئسا ڪاڏو به ڪري ڏي توکي آرامي لڳي آ ماڻهو مار پڇو ئي پٽي آن. صبح جو تون ائين ڪر ڀلا صبح جو چئين بجي اچ پوء مان ته ننڊ پيو هوندس مون کي اٿار ته پوء وري الله خير ڪري گڏ هلون ته توکي پئسا کپن پئسا کوڙ بابا سائين پئسا ڪاڏي پئسا کوڙ پئسن جو مان وينجهاري ڇڏي آهيان صفا ائين پئسا ائين لٽيا آهن مت وڃي ائين هجن ته موڪليان نه پر هاڻي آهن ڪونه اڪائونٽ ۾ وڏا ماڻهو بينڪ اڪائونٽ آهن چيڪ به ڪڏهن ٿا کڻي گهمون ڪاڏي آهن الائي نه هل پوء توکي صبح جو موڪليندو اٿارجانء پوء چئين بجي. صحيح آ سائين تون چئين ٿو هاڻي تواري ڳالهه هن تي ڀروسو رکان ٿو مونکي پئسا کپن مان توکي چئين بجي اٿارڻ ايندم صحيح آ سائين الله حافظ.